ليكيب شنو تكونوا بخير ولا خير. جولة جديدة في عنابة اليوم بدينا نصوروا في عين عشير ونعطوا نورمالمون سنتر فيك كالعادة نروحوا مع عملكم مرة ويدينا المكتوب في الطريق دوك نعديو على بلاج ميليتار الأولى نقابلها كادي بيك أوتيل ريم بلفريدير ما عندوش دخلة أصلا في الطريق هادية طاش وراكاروب و وصفوار من بعد مش حيصير già 35.000 prenotazioni effettuate su Sant'Elazzo per la fascia degli over 60 e per i soggetti fragili. Si punta a vaccinare 500.000 persone. Importante in questa fase evitare complicanze a tutti loro, ha sottolineato l'assessore regionale alla sanità Sodama. Voilà pourquoi on ramène des beaux-parents qui gardent les enfants. Pendant que vous faites une bonne sieste, pendant que... C'est pas ça, c'est pas gratuit, hein, tout ça. Il faut les bousculer, en tout cas, il faut les bousculer parce qu'ils viennent chez eux et il faut les sortir, il faut les emmener avec eux parce que... Il faut les motiver, hein. Vraiment, il faut les motiver, c'est pas évident. C'est vrai. Et la journée type la plus belle journée que vous ayez passée à Rintimushint. La plus belle journée dans ce complexe, fait, on est parti, justement, on est le matin, c'était bien sûr la piscine, il y a les toboggans, il y a tout, il y a la plage et tout. Et à midi, on est parti manger du poisson à Benissa, c'est pas très loin. Et il y a un port là-bas, c'est connu par son patron, la pêcherie là-bas. Vraiment, il faut quand même aller faire un tour vers Marta de Midi, de Vachelinter, à Porté, si vous connaissez. Oui. Vous passerez une journée très agréable parce que justement, ce côté-là du littoral algérien est assez méconnu. Oui. Et franchement, ça vaut le coup. Mais je crois que c'est en train de bouger. Hein. Là-bas, il y a quand même plusieurs Français qui sont en train de jaillir. Oui, exactement. Et c'est quand même assez bien. Alors, ce qui nous a étonnés, ouais. On ne connaissait pas, mais il y avait beaucoup de gens du centre, d'Alger, de Gilda et tout. Alors, les Oranais, il n'y avait pas beaucoup. Comme si les Oranais ne connaissaient pas ce endroit. Les Oranais ne connaissaient pas cet endroit-là, alors il y a une heure de droit. Et il y avait beaucoup de familles algériennes, de Gilda, de Koumagdès. Et on était étonnés, on se disait, mais pourquoi nous ne connaissons pas cet endroit-là? Comment ils font pour savoir? Comment ils font pour venir? Oui. Ça nous a, avec les soirées, pour les enfants, les soirs et tout, franchement, ça vaut le coup. Il y a de l'animation aussi, hein? Ah oui, il y a de l'animation. Des spectacles, des trucs comme ça, ouais. C'est tout, il faut chercher ce côté-là. C'est bon enfant, oui. D'accord. Non, par rapport aux gens qui sont à Wahran, là, vous venez de dire, hein, oui, les gens de Wahran ne viennent pas, etc., d'Oran ne viennent pas. En fait, généralement, en été, on a bien envie d'être un peu dépaysé, c'est-à-dire, on n'a pas spécialement envie de rester dans le coin où on vit toute l'année, on a envie d'aller découvrir vraiment un autre paysage, une autre ville, un autre wilaya. ها طلع خويا غير مش مبلولين برك مش مبلولين حي بلا كان مبلول يحط لنا بشكير برك نسيبو شاهد من فوق
Cité Polonaise. J'ai 21 ans. بالشراكة مع وزارة المرأة وبمشاركة الاتحاد الجهوي للمرأة والمنظمات الوطنية ومكملات المجتمع المدني والصحفيين. باش نبقاو في جندوبة تحديدا في تبرقة اللي باش نحكيو شوية فيما يخص الندوة الصحفية الرسمية للأعلان على البرمجة الكاملة للدورة 58 من مهرجان تبرقة الدولي اللي باش تصير غدويكا نهار جمعة 15 جويلية 2022 مع فتح
المعابر الفضائية اللي تونس والجزائر على مرارها، معبر ملورة برقة اللي الصباح باش تنطلق فعاليات الندوة بداية من الثالثة بعد الزوال. على كل من جنوبة باش نرجعوا للكيف، الكيف اللي اليوم في إطار تثمين مائدة الحماة في المجال الفلاحي، انتظمت بالمندوبية الجهوية للتنمية الفلاحية بالكيف مع التعاون مع الاتحاد الجهوي للفلاحة والصيد البحري والإدارة العامة للديوان الوطني للتطهير يوم تكويني، موضوعه هو فرش مادة الحماة في المجال الفلاحي بمقر الاتحاد الجهوي للفلاحة والصيد البحري. حضر عدد من الفلاحين وزاد كيف الفنيين من الإدارات الجهوية للفلاحة والتطهير المكلفة بمتابعة الملف هذايا، كما تطرق المكتب المختص وإطارات من الإدارة العامة للديوان الوطني للتطهير لأهمية فرش الحماة ومراحل الحصول على هذه المادة، كما تم القيام بالمدافع حول الجانب القانوني والبيئي المنظم بكراس الشروط الخاص باستعمال المادة في المجال الفلاحي. نمشي ولاية سلينا. سلينا فيما يخص إحصائية الوضع الوبائي الخاصة بنهار 13 جويلية، تم تسجيل صفر حالة وفاة و 104 إصابة. هذيك علاش احنا ديما نحاول نوعوا من خلال منبر إدارة الكيف وإلا من خلال وسائل الإعلام الأخرى بضرورة المحافظة على البروتوكول الصحي والإرشادات الوقائية، خاطر فيروس كورونا أضعوا بصفة كبيرة، ردوا بالنا خاصة من البلايص اللي فيها برشا تجمعات ورب يحفظ الجميع. بطبيعة الحال مكملين بعد شوية مع أبرز أخبارنا الوطنية اللي تكون معكم، لكن راجعين مع أغنينا مع موسيقتنا.
الكل هكا مسترخيين في قعدتنا. معنا ضيفنا شرفونا ونورونا في استوديوهات إذاعة عنبة من وحي الفعاليات وآخر التظاهرات اللي قاعدة تعيش فيها المدينة. نرحب بكل من الأستاذة زهوة كنوني، أستاذة بالمعهد الجهوي بالموسيقى عنبة وهي فنانة، الأستاذ عبد الجليل بن جدو عازف كمان في الأوركسترا السيمفونية في المعهد العالي للموسيقى والمعهد الجهوي للتكوين الموسيقي بالجزائر العاصمة، والأستاذ فريد شحمة عازف على آلة الجيتار، وكالعادة الكرونيكر تاعنا اللي نورونا محمد طاهر جريرية أستاذ ومهندس معماري، الأستاذ دحمي العربي رئيس جمعية يا شباب أوجان، والأستاذ عبد الحكيم لاشيشي ديما منورينا. مرحبا بكم ومحلاها لما ومحلاها قاعدة، صح عيدكم وما ننساوش كيف كيف الكاتش رحاب، كاتش رحاب المؤثرة اللي معروفة زي في التأثير على الانستغرام راح نحكيه، وفي الحكاية مختصرة في التغذية كيف كيف. منورينا كلكم، مرحبا بكم، أهلا وسهلا أستاذة زهوة. أهلا وسهلا بكم. قبل ما نبدأ نحكي نقول شوية برك زين النهار اليوم، صح عيدكم، زين النهار اليوم، مبروك عيدكم، مبروك عيدكم، صح عيدكم كل الجزائريين وخصوصا مدينة عنبة وكل المستمعين عبر أمواج إذاعة عنبة. أهلا وسهلا بكم، مرحبا بكم، إن شاء الله كل أياماتنا عياد وأفراح. نبدأ على بركة الله بالفقرة الأولى، روح لمدينة، روح لمدينة من وحي الحدث اللي قاعدين نعيشوا فيه، وعلى اختصاصات كانت مهملة، اختصاصات يمكن الوالدين وإحنا كطلبة ما نحط لهمش ولا ما نعطي لهمش الأهمية اللازمة من هالإرشاد السياحي يعني كحاجة ولاء وانتماء للمدينة. هذا ما يحكي لي الأستاذ محمد طاهر جريرية. تزامن لقائنا في روح المدينة ونتائج شهادة البكالوريا، نتمنى طبعا ونهني كل الناجحين والتوفيق والسداد بالنسبة اللي ما أسعفهمش الحرب هذا العام كبوة حصان إن شاء الله. اليوم حبيت نحكي على الاستثمار في الميدان التاريخي والسياحي اللي هو مهم بالنسبة كمدينتنا للحفاظ على هويتها الثقافية. مع الأستاذ محمد طاهر الجليلي. أهلا وسهلا، السلام عليكم، مرحبا بكم. أول حاجة نحاولوا انه اول حاجه انه نهنيوا الناس اللي ناجحين في الامتحان، وكذلك نقولوا مثل ما يقولوا بالانجليزي هارد لوك، يعني فرصه افضل ان شاء الله للناس اللي ما سعفهمش الحظ. وكذلك فهي هذه هي يعني سنن الحياه، لازم انه الناس تبني على اي تجربه في الحياه. نعم، هناك بالنسبة للبكالوريا يعني يفتح باب جديد، يفتح نافذة جديدة في حياة الإنسان. هناك بعض الشباب اللي معلى بالوش وش حاب يدير، ممكن معلى بالوش الفكرة يعني اللي وراه اللي حاب يوصلها. احنا نحاولوا ان نقيموا بال يعني نحاولوا ان ننصحوهم ونعطيوهم بعض الأفكار حتى ممكن يوصلوا يلقاو الحاجة اللي الشغف تاعهم أو الشغف. إحنا مدينتنا يعني مدينة دائما نقول إنها مدينة تزخر بكل ما هو سياحي، كل ما هو تراث، كل ما هو ثقافي. ممكن هذا الشباب يقدر إنه يستمد من تاريخ المدينة، من تراثها، من ثقافتها، من إمكانياتها، حتى ينشئ يعني مشاريع ممكن، أو يبدأ على الأقل إنه يتوجه. احنا دائما نقولوا انه عقليه الموظف مش دائمه. نحاولوا انه هناك بعض الناس اللي تحب الوظيفه من ما نخبيوش، الاستقرار لكن والامان. لكن هناك بعض الناس منها تحب الغامر،
تحب تغامر يعني تحب عكس الامان بالعكس يخش عوالم اخرى. يقول لك كاينه مقوله يقول لك نو ريسك نو رزق، يعني ما كانش ريسك ما كانش رزق، لكن الريسك المدروس بين قوسين. فاحنا على الاقل يبداو يفكروا، لانه الان خرجت من مرحله انه يعني مرحله ثانويه وخرجت حتى عمليا خرجت من وزاره لوزاره، يعني من وزاره التربيه والتعليم الى وزاره التعليم العالي. فالان راح ما بقالكش سنوات وتدخل الحياه المهنيه، وممكن بعض الناس عندهم يبدا الحياه المهنيه وهو يدرس في الجامعه، يعني فممكن الان استثمار في هذه في المنشآت في اشياء كثيره، في اختصاصات هي تشوفها يعني غير مدره للربح كما المرشد السياحي مثل العالم العوالم الفندقه. نعم. يعني هذه يمكن حتى في الاختيارات لما مع يستشيروا للاولاد يقول لك لا انا ماذا بيا صوره نمطيه هي طبيه بيولوجيا، نخرجوا شويه من الاطار هذاك ونشوفوا المجتمع. خارج المدينه يعني قال انا راح نجيب جروب العنابه، شكون يقدر يحوس بينا بين قوسين، يعني نقولوها بلغتنا. فلاحظوا المرشد السياحي مش لازم يكون ملم برك التاريخي، لازم يكون ملم باللغات اكيد. احنا نشوف الدول يعرف يتصل ويتواصل، طبعا الاختصاص مهم جدا، اختصاص مهم جدا. ويعني المرشد السياحي يقدر هو واجهه المدينه. نعم. بالنسبه للناس اللي جايه، فممكن تاسس مؤسسه للمرشدين السياحيين تتعامل مع وكالات السياحه، هذوما المرشد السياحي ممكن انت تقدر توضح الاماكن، ممكن يقدر هو يعني راح يصبح يدر عليك، بل كانوا يتعلموا اللغات حتى يصبح مدرس. نعم. الان ممكن تستخدم اللغات، حتى ممكن تاسس مدرسه، تاسس يعني واشياء، يعني ممكن تاسس اشياء مدرسه خاصه بالمرشدين السياحيين. نعم. الافاق يعني مفتوحه، خد مخك كيف ما نقولوا احنا، الافاق مفتوحه. نعم. وكاين يعني افكار كثيره ممكن تطلب وتوش تحتاج. اكيد هو دائما نعاودوا نرجعوا ديما عرض وطلب، نرجعوا دائما للسوق وش يطلب السوق، لانه اي مؤسسه انت ما تقدرش تبيع حتى، لانه هذا الخدمه يعني تعتبر خدمه، كاين البرودكت وكاين الخدمه السيرفيس، يعني انت ما تقدرش تقدم خدمه في مكان لا يحتاج لهذه الخدمه. نعم. يعني تروح للمنطقة في الصحراء وتعلم الناس السباحة صعيبة شوية، أو العكس يعني تجي كيف تمشي في الرمل تعلموا بالسيارة، تعلموا هنا في مدينة عنابة كذلك. فكل منطقة كل السوق كل بيئة عندها السوق تاعها وعندها المكان تاعها. عطيني 20 من فم، عطيني 20 من فم، 20 شو؟ 20 صار صار في السرعة. Six, seven.
شوف حط يدك حط حط يدك ارواح حط يدك حط يدك شوف حط يدك يا اخي وش قولك فيها شايحه منديه منديه كي تعود انت لابس الوالا ابيض دركا ورايح تحوس في الكورنيش تقبلها تركب في بلاصه كيما هكا قلت لك زعما حط بشكير كي انت كي صحيب تسمى دركا نعود نمسوهم من الناس يا تسمى نعود نمسو الناس دركا هاي يقول سقسيت قلت لك حط بشكير ما قلتلكش ما نوصلكش انا قلت لك حط بشكير سقسيته قلت له مبلولين ولا لا حطوا بشكير لكن قول حط بشكير اخويا وبالعقل وبالساس وكل قال لي لا مشني مبلوع الكرسي مرنخ درك تركب انت فيه كرسي كي مكة مرنخ لا ما نركبش فيها وش قول لي دركا وش هو الحل درك ثم دركا نعودوا نمسوهم درك نعودوا نجيو نفركتو وانا قبل ما يجي ما كانش نفهمو بالهضره كي نهضروا مش قاعدين نفهموا في بعضنا انا نسقسي فيك على حاجه وانت قد تريبوندي على حاجه واحده اخرى خلاص ومن بعد ريزلتا حاجه سامحني كيف سامحني تما تركب فيها ما نركبش فيها كي وكيف ترضاها الواحد اخر يركب فيها هاي درك نقولوا ربي يهدي ربي يقصف ربي وشها نقولوا استغفر الله العظيم يفضلك الجرني يبعتك تروح دركا انا نعود دركا نصابوطي في الناس ركب الناس فوق البلل من بعد نقول له اخويا ما عباليش هاي دركا نعود دركا نبداو نخدعو تما المساعدة الأرواح الطيبة خاوتنا قادر يوصل المساج ووصلوا نريد المساعدة على حاجة اللي سقسيته مش قول ما سقسيته المساعدة من المساعدة في الحمد الوطني الليبية قرر يتخلص سواء الزوتر بي مش مسلمين زيادة ما احنا مسلمين على بوتو الشيء كي تشوفوه ما احنا كتبش حاجة في الأرض ويدي لها غرامة 50 يورو ولا 100 يورو أنا كشوف المقابلات تاع الفوتبول في الانجليزي نشوف واحد يدخل الملعب ما كانش بارير واحد يدخل الملعب تصح ورا البالو في السيتي المحطوط خلص 100 باوند في الانجليزي خلص 100 ليفر سامين اكثر من اورو خلص 1000 واحد يخلص واحد يخش التيران يخش التيران يخلص دي قوانين في المترو في المدارس في اي مكان واحد يعمل من الفريق تاعو ودير عليها غرامه دير عليها غرامه يخلصوا لها اسمها القانون القانون راه موجود القانون هذا لازم تفعيل تاعو لازم تفعيل تاعو ولازم تصفيق الصارم. هنا استاذ العشيشي يمكن ماهوش مشكل في تفعيل القانون بقدر ما هو مشكل في التربيه البيئيه اللي هي مفقوده في المجتمع، يعني تفعل القانون تغرمه كما قلتي واحد قادر يشري ب 8 ملايين لكن ما عندوش هذاك الحس والوعي انه ينظف. يعني درك احنا كي نقولوا شعيره يعني تطبيق شعيره من شعائر الدين الحنيف انك راح تمدها قربان لله عز وجل، كيفاه انك العلاقه بينك وبين الخالق تكون يعني انك علاقه روحيه وفي المقابل انك قاعد تنسخ يعني تنسخ تعمل في دمك قاعد احنا نقولها بصراحه نعم كي تشوف الناس بجمعه صايمه عرفوا في فيسبوك يكتبوا دين القلبه وهذا ما دكت كيفاش نطيش هذا المجد مش نورمال ونقولها نقولها بصراحه اللي احنا نوصلوا الميساج اللي بعثوا للمواطنين تاعنا يقولوا فرقت صح انا مش متفقين انا نروحوا درك عمليه تحسيسيه توعويه عمليه كيما نقولوا احنا ندخلوا نشاطات رياضيه احنا الجمعيه تاعنا هي مش جمعيه بيئيه جمعيه للطبع الرياضي الرياضه في خدمه البيئه والمواطنه حابين الرياضيين كي يمارسوا الرياضة يعاونونا في عملية التنظيف وعملية كما دوك احنا المشاركة تدمجوها في الحياة الاجتماعية والسبورتيف احنا حابين نقيسوا كل شرائح المجتمع نعم. سواء الفنانين سواء ليزونترينور سواء الميتسا اي واحد اي واحد ينجم يعاون يمد بليس في البلاد تاعو بطريقة ولا أخرى ما بليش ينجم يدير غناية يقول يدير غناية احنا ما نكذبش عليكم كان رابور في عنابة ما نعرفوش بيرسونال مو كشاك فوا يكتب غناية يكتب لنا غناية توعوية حتى النظافه ويبعث لنا والله ما نعرف اختي ايمان يبعث لي حتى في اليوتيوب احنا باش نديروا نشتريوها ونحطوها بعد الفيديو اللي راه في لاباج
درنا 3 شونسون ديدي اغرين بايك على الاكسيون اللي نعملوهم. والله تشوفي بدلوا العقليه تاع الناس ستودي جان بوكو بليس لي جابيس ولا غيرها بلغتهم خاطرهم بلغتهم وهذا الميساج اللي يوصلني. تشوفي انت مديريات مازال يمشيو يمدوا في لي فلاير ويلصقوا في الحيوط تسمع تمد فلاير تلوث تلصق في الحيط تلوث لازم تروح للميدان تقول الناس لازم تكون درك العمل جواري يا اختي ايمان هبط التيران هضر مع الناس تروح البحر تروح ما تقول ما ترميش لا هضر مع لي فامي نساء يهضروا مع نساء دري يهضروا مع دراري توعي لازم في الميدان مش تبقاش الهضره هذيك وزيد احنا ما حبيناش نوصلوا حتى نديروا ترمي تخلص بس هذه راح مش راح نديروا حاجه من رصاننا راح نكوبيو على الناس داروا حول منا ونشحن فيها في الدول سواء الاجنبيه الدول الاوروبيه حتى في الدول العربيه. هي حتى ترمي تخلص لازم لها امكانيات ترمي تخلص لازم لها كاميرا ولازم لها يعني جوست مو شرطة الأمراض جوست مو ما لقيناش حل وقت الإيمان احنا حبينا نوصلوا نلقاو حل كل ما بعضنا بس احنا كدي بينيفولي معانا كتشوفي بينيفولي وقت الإيمان عادي يروح للطوارئ تاع النبا باش يلم شكاري يلم لك عشان شكارة تاع شراب حشاكم او سي بو سي نورمال ونقول لكم اني مش قاعد هذه قاعد ملاح ربي يبارك مش نهبز نزيد هو اللي لازم يتقال والله الصراحه الناس كلها على بالها دوك مخبيوش على المواطن يعني نقول لكم زين خير يديروا في لا كان حوايج اللي قاعد تفهمها نقولوها وبربي ان شاء الله هو هي كانت التغيير وفاها بربي ان شاء الله ان شاء الله ربي ان شاء الله فيها تغيير انا نشوفوا باللي يا شونجمون في ليزاني دما بس احنا درك ما دابينا زيد سي لو مون جامي هو ما درك عاد عدت سمان على العيد ولكن رغم انه عمليه التنظيف مازالت متواصله لكن تمشي في الطريق كاينه درنا مشوار قلنا لازم تنظيف الثاني الحاليات وتنظيف المكان تاعها تعدي في الولايات الاخرى نقول لهم نجيب شيء يبداو يخدموا فيها ديجا بالكارشار ويجيبوا البان دونك يجيبوا السيتار نتاع الماء ونظفوهم حنا في الصيف حال سخون والحراره هذيا ونقول لك حراره كبيره يخاف الانسان يخاف من الاوبئه نتاع فينا ولازم كل واحد يتحمل مسؤولياته هذي كل واحد كي نجم يدير حاجه يديرها يخرج من داره ويخرج بدون تاع ما معليش اخويا نظف قدام داري حتى شيء هذه روح المواطنه هذه روح المواطنه برك ديما احنا مش نطلبين حاجه تعجيزيه ولا حاجه برك ابسط شيء يخرج من داره بدون وينجم يكون نجم من يطوي كي يشوفوه الناس الاخرين يحبوا يديروا كيف يديروا في الحياه الكل ان شاء الله نوصلوا النتيجه ان شاء الله اكيد طبعا اليوم نهار خميس وغدوه جمعه الناس الكل راح تصلي في اول جمعه من ذو الحجه ماذا بينا الناس تطبق الدين على ارض الواقع تمارسوا على ارض ما نروحوش نصليوا في مسجد وبحد المسجد كاين اوساخ مدبينا ما ندخل شوارعنا يخدي كيف قاعد مدربيك خلاها كي مقهي سيو قاعد ورايا بس حدي خلاها بك ما تحكيهاش كيما تحبي يا مقصود هي دي كيف حطيتها الوحدة سبغ نجال تاع اليمان ومالو راني هاي مهمي من ترجع الفصال
ونسال عليه من سباني بنجالو بنجالو. ما بيا غير خايف ما بيا غير خايف مشتاق يا رو ما بيا غير خايف مشتاق يا رو. عليك نطرح سؤالي جاوبيني في الحين قولي لي يا غزالي علاش متفارقين الغلطة ماشي ديالي اجي نفهمو الاتنين راني صادق في قوالي حبك يا زاول العين راني صادق في قوالي بيك الغيرة يا الزين. خليو الماضي يتكلم تاريخ وذكريات هو اللي بيناتنا يعد يحكم يعرف كيف بدا. نخليو الماضي يتكلم تاريخ وذكريات هو اللي بيناتنا يحكم يعرف كيف بدات ويبين من هو الظالم ما معاش حيلات. انا فيك عمري ما نسلم ما بدن اياد بعون الله العالي عليك نطرح سؤالي جاوبيني الحين قولي لي يا غزالي علاش متفارقين الغلطه ماشي ديالي اجي نفهمو الاثنين راني صادق في قوالي تحبك يا زاول العين راني صادق في قوالي بيك الغيره يا زين. حبيتك بالصفا والنية وعملت لك همة وشان قلت أنا بالنسبة لي المخيرة في النسوان. حبيتك بالصفا والنية وعملت لك همة وشان قلت أنا بالنسبة لي المخيرة في النسوان. مهما كويتني شحال منك يا دير فيك الإحسان كيف تكوني بعيدة عليا يبحانو ميدي فلان صورتك راسخة في بالي عليك نطرح سؤالي جاوبيني الحين قولي لي يا غزالي علاش متفرقين غرضا ماشي ديالي اجي نفهمو الاتنين راني صادق في قوالي نحبك يا زاول العين راني صادق في قوالي بيك الغيرة يا زين. قلبي صافي معاك مشيت وفنيت شبابي عليك في العهد بخلاص وفيت عمري كدبت عليك. قلبي صافي معاك مشيت وفنيت شبابي عليك في العهد بخلاص وفيت عمري كدبت عليك. انتي بي في حياتي تمنيت تكوني لي شريك على اليوم يا حبيبي شفيت وخليتني يا الغالي خليتني يا الغالي عليك نطرح سؤالي جاوبيني في الحين قولي لي يا غزالي علاش متفارقين غلطة ماشي ديالي اجي نفهمو الاتنين راني صادق في قوالي نحبك يا زاول العين راني صادق في قوالي بيك الغيرة يا زين.
ابدا ننساك يا غزالي ما دمت في الحياه نتمنى طلبي وفري وتزولي اللي عاد ابدا ننساك يا غزالي ما دمت في الحياه نتمنى طلبي وفري وتزولي اللي عاد يكبلي من عمي بقد الغالي مشموم الخودات على سنة سيد الأرسالي زال عائلات قدرة الله العلي عليك نطرح سؤالي قولي لي يا غزالي علاش متفرقين غلطة ماشي ديالي أجي نفهمو الاثنين راني صدق فيك والي نحبك يا زاول العين راني صدق فيك والي بيد الغيرة يا زين مادام العمر ما نسلم ولا ننسى اللي فات قلبي يعلم به العالم مول العظمات مادام العمر ما نسلم ولا ننسى اللي فات قلبي يعلم به العالم مول العظمات سبحان الجليل الدايم سلك الوحلات يوفي لي قصدي وينعم على عباد والخيرات قول الموالي عليك نطرح سؤالي جاوبيني الحين قولي لي يا غزالي علاش متفرقين الغلطة ماشي ديالي اجي نفهم الاثنين راني صدق في قوالي نحبك يا زاول العين راني صدق في قوالي بيك الغيرة يا زين بقى متروح ما لقيت له الجواب لكن اليوم يا زهو الروح عرفت السبب السؤال بقى متروح ما لقيت له الجواب لكن اليوم يا زهو الروح عرفت السبب نرسل أهلي يديروا الفتوح بحضور الأحباب تفرحي والغيرة تروح ترجعي لي حلالي بعون الله العلي عليك نطرح سؤالي جاوبي الحين قولي لي يا غزالي علاش متفرقين غلطة ماشي ديالي اجي نفهمو الاثنين راني صدق في قوالي نحبك يا زاول العين راني صدق في قوالي بيك الغيرة يا زين راني صدق في قوالي بيك الغيرة يا زين راني صدق في قوالي بيك الغيرة يا زين موعود ليك بالسعادة والخير واللي بغى قلبك يحضر إليك انتي ناوية ترميني في بيك
وعلاش بالغدر ماشي حقا ليك وعلاش ناوية ترميني في بير علاش بالغدر وعلاش علاش بالغدر وعلاش علاش بالغدر ماشي حقا ليك علاش بالغدر وعلاش علاش بالغدر وعلاش علاش بالغدر ماشي حق عليك علاش بالغدر ماشي حق عليك بنيت ليك حيوتك بالساس حيوتك بالساس وزوقت كيف راد الخاطر بالوان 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 الخاطر بالوان حتى المياه جرات بالخصاص جرات بالخصاص وعملت طيري غني بالحان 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 يغني بالحان بنيت ليك حيوتك بالساس حيوتك بالساس وزوقت الفراد الخاطر بالوان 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 الخاطر بالوان حتى المياه جرات بالخصاص جرات بالخصاص وعملت طيري غني بالحان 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 يغني بالحان الحب يا الغدارة كيف يدير العين تنهدى ماشي خسارة فيك انتي معودة عليا بالتدمير هكذا الخير يتعود كيف يديك وعلاش يا الناكرة العشرة والخير علاش دي الغدر وعلاش علاش دي الغدر وعلاش علاش دي الغدر ماشي حق عليك علاش دي الغدر وعلاش علاش دي الغدر وعلاش علاش دي الغدر ماشي حق عليك علاش دي الغدر ماشي حق عليك تضايعك حملتهم وسكت حملتهم وسكت حملت المعاني وزدت الحيلات الحيلات حيلات زدت الحيلات انا نويت محبة ما حولت محبة ما حولت ما عملت فيك دوني ولا زلات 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 ولا زلات حتى تبايعك حملتهم وسكت حملتهم وسكت حملت المعاني وزدت الحيلات الحيلات حيلات زدت الحيلات انا نويت محبة ما حولت محبة ما حولت ما عملت فيك دوني ولا زلات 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 ولا زلات لكن باين على وجهك التغيير الصدق والصفا عمرهم كانوا ليك موالفة تنكري العشرة والخير وتبدلي المحبة باللي يغويك وعلاش يا بنكرة العشرة والخير علاش دي الغدر وعلاش علاش دي الغدر وعلاش علاش دي الغدر ماشي حق عليك علاش دي الغدر وعلاش علاش دي الغدر وعلاش علاش دي الغدر ماشي حق عليك علاش دي الغدر ماشي حق عليك علاش دي الغدر ماشي حق عليك علاش دي الغدر ماشي حق عليك
الليلة لي يا الليلة لي إلي إلي حبيبي ديالي في النوع الليلة لي الليلة لي إلي إلي حبيبي ديالي في النوع الليلة لي الحبيبة ديالي داك السطح العالي مرصوص بالنيلة الليلة لي الحبيبة ديالي داك السطح العالي
عندكم ما مساء الخير اختينا، مساء الخير لكم مستمعين. تمام، انت جبتينا اليوم عندك ضيفة. أيوه. نعم ضيفة من الشباب، من الشباب الفاعل. من الشباب الفاعل اللي اكيد عنده دور وعنده كلام اللي رايج بالكاء والستوندونس كما نقولوا. نعم يعني كانت بالصدفة يعني اني اكتشفتها يعني في صفحة على كما قلنا احنا مدادين شباب الفاعل. نعم. يعرف ويتعرف ويقدم. ما يبقاش كما قلت انت على الفنانين ما يبقاوش في الشاطو هذاك. نفس الشيء نتكلموا على الشباب. الشباب لازم هو في الميدان حقيقة معروف في الميدان، لكن كاين ناس ماهيش تسمع بيه. احنا تصرعنا على مستوى جمعيتنا او حتى الشباب اللي قاعد يجينا للجمعية. كاين صح حقيقة كاين كفاءات في عنابة لم يتم تسليط الضوء عليها بعد يعني في كل مجالات رياضية فنية حتى هذا يعني العلم الجديد اللي رانا فنالو اللي هو السوشيال ميديا. كاين الناس انا نشوف فيهم قادرين يقدروا قادرين يمدوا اضافه ايجابيه، نركزوا على كلمه ايجابيه. الضيفه تاعنا اليوم هي كوتش ريحاب، نحن نعتقد انها يعني من هذه الفئه والكاتيجوري مختصه في نقولوا احنا رياضه او تدريب رياضي وايضا تربيه. ماذا بيا هي تعرف روحها اكثر و واستقبلت من ضمنها كنصائح للمستمعين في فترة الصيف خاصة فيما يتعلق بالرياضة، الأنشطة الرياضية وأيضا التربية، خاصة أنه احنا اليوم رانا في فترة في جو عيد والكبش مازال وبالتالي ماذا بينا نديو منها يعني نصائح. مرحبا العالم العربي الشباب وهذا الرضا بالحكي وهذا التحسن وهذا التقدير وهذا الاحترام.
toute façon, à chaque fois, on vous passera. À chaque fois, on vous passera des extraits. Aujourd'hui, Kane, là, Kane, les Abba, Kane, les bonnets. Hein. Donc, fait, j'espère que c'est la sélection qui va gagner et on vous la dédiera. Merci, Farhat. Merci. Le bonjour à tous les habitants de Boussaïd. Merci bien, bonne nuit. Bonne soirée, au revoir. جدا فني بامتياز ومثل الجزائر احسن تمثيل بهذاك البلد. شكون هو البلد اللي زاره مؤخرا حكيم صالح؟ معليش حبيبه نعطيك تخوا فوق وجهنا. يلا يلا الاولاني شكون هو؟ تونس. تونس؟ لا لا تونس نقول الامارات. لا راكي ماكيش بعيده. ايه دوله خليجيه؟ لا ليست خليجيه. الألف والاسم تاعو قصير جدا في 3 حروف فقط. ألف قطر ألف أربعة أربعة ويبدأ بالحرف الألف. هذه أربعة قلة يلا ليلى. للأسف ليلى إن شاء الله نلقاك في فرص أخرى ونأخذ مكالماتكم. مكالمة ثانية 021-69-19-61 رقم الهاتف دائما معكم. أما فقرة كويز لنهار اليوم في برنامج صيف بلادي، سؤالنا هو شكون هو البلد اللي زارها مؤخرا الفنان المتألق حكيم صالحي؟ ناخذ اتصال. الو متيارد. الو مرة متيارد. وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا وسهلا. واش راكي يا أختي العزيزة لاباس؟ الحمد لله. نتعرف عليك من فضلك؟ الحمد لله. نتعرف عليك من فضلك؟ أكيد راهو الناس تيار بس رايا؟ الحمد لله. فاطمة معك حكيم صالحي معك مباشرة تفضلي ممكن تكوني وتسقفي طبعا. هاي فاطمة. مكالمتين فقط نسمعوا جديد تاع حكيم نبداو بها. السلام عليكم.
سيني فيك شنا بكبريتي المحبة بالخاطر وكنتي اللي بغيتي سيني سيني فيك شنا بكبريتي المحبة بالخاطر وكنتي اللي بغيتي مول شوا سيدي حبيبي زاني مالو لساني عيدي عيدي حبيبي ديالي في لواه عيدي عيدي حبيبي ديالي في لواه ولفي ولفي قولي انت نلقاك والملاقية بيني وبينك جات بعيد سرعتني شمس الضحى وانا نترجاك كما يرجع الصايم يوم العيد الله يجمعنا في قريب الله يجمعنا في قريب ويوم سعيد
توصل للدايره عليا. كل هيدا فنات عمري.